وجعلوا أعزة وكذلك يفعلون. فتح كانوا كان كار همشه. سيدنا سليمان عليه السلام الله پیغمبر آئی فرق دیگر بلے حرکت بھی ان الملوک پرچہ حضرت سلیمان علیہ السلام بادشاہی ہے دیگر آئی بادشاہی جہتا آرزات ہویا برمت بلقیس گوشت کہ انی مرسلت الیہم بہدیہ میں ایک زنڈیں ٹھیکی و تحفی پا بادشاہ تیمی دیا حضرت سلیمان علیہ السلام فناظرت بما يرجع المرسلون پدا من چارم باریں کہ منی قاصدانہ 6 گونو کایا چارم باریں قلہش 6 گون پیغامش 6 گون میں ٹھیکی و تحفی نہیں بدلا چیز فلما جاء سلیمان قاصد السفیر وقتی کہ سیدنا سلیمان علیہ السلام خدمت حاضر بوتا تو اوہ 6 گون نشانہ قیمتی سامان وردنی سامان پوشگی سامان سیدنا سلیمان علیہ السلام فرمان کو اتمدوننی بمال شمرا بمال و اسباب و ہستی و دولت منا بہتی منا مدد کرے تو منا منی دستا بندے تو منا چار فکری و خیالی کے ہس چاہی منی دیما گر دینے مال پیش دارت منا فما آتانی اللہ خیر مما آتاکم چیزی کہ منا اللہ داتا اچھا شمع چیزاں کے داتے گنتی شمارا ہزاران درجہ بہتر و شرطرین چیزاں بل انتم بهدیتکم تفرحون بل شما نمامیشن که می چیزو که شما را گونا شما خوشی همشی تها ہے شما همه چیزانی دیگه تها گل و شاعت بے وجنود بے ارجع الیہم سیدنا سلیمان علیہ السلام قاصد رگوشت که ممثل سفیر چیف اما مردم که اصل قاصد رگوشتی ارجع الیهم بزور بروتی لنشو پتارا و تچک بروتی شهبانو که ورن و حالی بده اجاره هم برگو اعلان برگو فلنأتينهم بجنود لا قبل لهم بها من هنچین لشکر زورانو کایا کہ شما وسع کاری نبیت میں دیما گوشتک ای لشکر دیما شما وسع زور نرسی ولنخرجنهم منها أذلة چه شهر ملکا کش موضنشتا و بت عبادت کنه روش عبادت کنه ما شما را در کنه چه شهر ذلت و رسوائی حالتا و هم صاغرون ہمیں حالتی که شما باز یعنی ملامت و جهل جتگین و کم لیکتگین که شما اوتی نزدیک اوتی خیالا ملکین شمه آشمه وزیران آشمه گزیران آشمه مشیران آشمه فلان و فلانا ما که کائیں ما شما را ہنچ کرے کہ شما کس ہچ رہے یعنی بجائے اسی کہ شما درجہ مزن لیکک بھی شما درجہ و شان پاک جہل دور دے گا مزن یہ بدلا کسان لیکک بھی نو ادا سیدنا سلیمان علیہ السلام یک گپی وہ تھی دیوان مردمانی دیما پیش کو او دا بلقیس ہم وہ تھی دیوان مردمانہ ہمیں گوشتگت کیا ایو افتونی منا شور بدے
सलाह पे दे कि मन बगैर शुमे शोर व सलाह गामी चिस्त न कना। यक हंचे फरमाने सैयदना सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम गुमती दीवाने वती दरबारियां के वक्त ना वक्त सानी मौजूद था आइंदे में पेश फर्क हस्ता आयता है एक बी मुडाही हस्ता सैयदना सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम था एक दिलजमी और सुकून हस्ता। हज़रत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम जानत के मारा प्रूशी दरपेश नहीं है शिकस्त में राह दी मनेस बिल्किस दिल जमनाहत चौथा वो चौथी लश्कर